حبیب اللہ کیا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. آقا جیاں دنیا تے کوئی بھی آیا نہیں, آقا جیاں دنیا تے کوئی بھی آیا نہیں, اچھا سونا اللہ نے اصلوں بنایا نہیں, آقا جیاں دنیا تے کوئی بھی آیا نہیں, اچھا سونا اللہ نے اصلوں بنایا نہیں, آقا جیاں دنیا تے کوئی بھی آیا نہیں. کرے جے اشارہ چند کو ٹکڑے کریں دا ہے, کرے جے اشارہ چند کو ٹکڑے کریں دا ہے, لتھے ہوئے سج کو بھی واپس بلیں دا ہے, واپس بلے کہیں نبی دا رب نے رتبہ بتایا نہیں, اچھا سونا اللہ نے اصلوں بنایا نہیں, آقا جیاں دنیا تے کوئی بھی آیا نہیں. درود پاک آل نبی دی کے جی شان نرالی ہے, آل نبی دی کے جی شان نرالی ہے, سارا زمانہ جدے دردہ سوالی ہے, سارا زمانہ جدے قرآن کہیں بھی اج تئی سنایا نہیں, نیز تے قرآن کہیں بھی اج تئی سنایا نہیں, اجا سونا اللہ نے اصلوں بنایا نہیں, آقا جیاں دنیا تے اگلی مبارک کو چشمے چلے دے ہیں, انگلی مبارک کو چشمے چلے دے ہیں, ستر صحابہ دی سی پیاس بجھے دے ہیں, ستر صحابہ دی سی پیاس بجھے دے ہیں, اجھا کہیں بھی معجزہ تا اج تئی دکھایا نہیں, اجھا سونا اللہ نے اصلوں بنایا نہیں, آقا جیاں دنیا تے کوئی بھی آیا نہیں, اسلم وارسی کو سید تے ناز ہے, اسلم وارسی کو نبی دی پردے ایندا اعزاز ہے, نعت نبی دی پردے ایندا اعزاز ہے, تہوں تاں کہیں بھی دکھ نے ایکو ستایا نہیں, تہوں تاں کہیں بھی دکھ نے ایکو ستایا نہیں,
ਇਹਜਾ ਸੋਹਣਾ ਅੱਲਾ ਨੇ ਅਸਲੂ ਬਣਾਇਆ ਨਹੀਂ ਆਕਾ ਜੀਆਂ ਦੁਨੀਆਂ ਤੇ ਕੋਈ ਵੀ ਆ